بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت، ہک خوبصورت سلسلے دا آغاز کیتے سے۔ جیڑھے وی لوگ کمنٹس کریندن، جتنے وی ساݙے فالوورز ہن، سارے ہونڈے آلیاں سرکاراں، سرائیکی مسات، بزرگ، دوست، احباب، جتنے وی ساکوں ݙیکھدے وے، تہاݙا کمنٹ ضائع نہ ویسی ادا۔ میں اپݨی ٹیم کوں آکھیا ہوئے کہ جیندے کمنٹ میکوں اچھے لڳن، تساں او سکرین شاٹ گھنسو، سکرین شاٹ گھن کے تساں میݙے ݙو بھیجیسو۔ کہیں کہیں ویلے میں دفتر کم کار کر کے تھکیا ٻیٹھا ہونداں، تہاݙے سکرین شاٹس آندے پئے ہوندن۔ یقین کریسو کہ کجھ کمنٹس تہاݙے ایسے ہوندن کہ جیڑھے میں پڑھداں تاں بندہ یک لخت، جیں ویلے بندہ ہک دفعہ ٹہاکا مار کے نہیں کھلدا، اور اونویں ہی یقین منو کہ تہاݙا جیڑھا نا ہک دفعہ طبیعت بحال تھی ویندی ہے۔ تے جتنے وی میݙے سرائیکی مسات ہوے، جتنے وی تہاݙے کمنٹس ہن، او فلٹر تھیندن، باقاعدہ ٹیم ٻہندی ہے۔ اوں ٹیم دے سلسلے دے اندر او جتنے وی تہاݙے کمنٹس ہوندن، او چیک تھیندن۔ چیک تھیوݨ توں بعد ادا باقاعدہ تہاݙے کمنٹس فلٹر تھیندن، اور جیندے اچھے کمنٹس ہوندن، یاد رکھسو کہ اچھے کمنٹس ہووݨ توں کیا مراد ہے، اوندا کرائٹیریا کیا ہے۔ نمبر 1، علم ہے، کوئی علمی ڳالھ ہوسی، اوندے اتے ضرور کمنٹ کریسوں۔ نمبر 2 ادا، جیندے اندر کامیڈی ہوسی، سرائیکی وسیب، ساݙے تل وسیب دے اندر جیڑھا حسن ہے، او کامیڈی ہے۔ سارے جوہر ٻٹ تراٹ جیڑھی تساں لیندے وے، ہوٹلیں تے ٻہہ تے، ہماچیاں تے ٻہہ تے، اور سارے جوہر یارے دوستاں نال ٹر پھر کے جن تساں ٻٹاں لیندے وے، ہوندے اتے ہوسی، کامیڈی ہوسی، کوئی کہیں دی تربیت دے اتے ہوسی، کہیں علم دے اتے ہوسی، کہیں سوشل فلی دے اتے، کہیں وی مسئلے دے اتے اگر تساں کمنٹ کریندے پیو، او کمنٹ تہاݙا ضائع نہ ویسی۔